با توجه شما برنامه دیالوگی پیغام از تلویزیون سیمای شهر پنجکن تقدیم می‌گردد. نخست همه شما مردم سربلند شهر و دهات پنجکن بوستانی را با روز عید سعید فطر صمیمانه تبریک و مبارکباد نموده و شما تمام خوشی‌های زندگی را تمنا داریم. اینک امروز در برنامه ما تماشا کنید. امروز در جمهوری تاجیکستان عید سعید فطر جشن گرفته شد. رئیس شهر پنجکن خالقزاده عبدالخالق با همراهی نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت جهانگیر سلیمزاده در مسجد جامع مرکزی شهر نمازگزاران را با عید سعید فطر تبریک نمودند. صبح امروز 2 مای در قلمرو مملکت با مناسبت عید سعید فطر نمازگزاری عیدانه صورت گرفت. از جمله در مسجدهای جامع شهر و دهات پنجکن نیز نماز عید با اشتراک فعالانه نمازگزاران برگزار گردید. نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت جهانگیر سلیمزاده و رئیس شهر پنجکن عبدالخالق خالقزاده در مسجد جامع مرکزی به نام خوجا محمد بشارای شهر پنجکن در نماز عید شرکت نموده همگان را با فرارسی این عید مبارک شادباش گفتند. رئیس شهر ضمن سخنرانی خود ذکر کرد که ماه شریف رمضان در برابر روزه‌داری ماه آزادگی روح و ایمانداری و تقوا به شمار رفته وجود انسان را از حسن ادب و معرفت آراسته می‌گرداند. در این ماه مسلمان کامل فروتنی و شکست نفسی را پیشه کرده کینه و غیبت را از خود دور می‌سازد و قلبش را به مکان مهر و محبت تبدیل داده بیشتر به عمل خیر و ثواب دست می‌زند. به نزدیکان و پیوندان، همسایه‌ها و درماندگان و اشخاص نیازمند کمک رسانیدن، مشکل آنها را آسان کردن از واجبات این عید است که مردم چون هر وقت سخاوتمندی، نکوکاری، احترام پدر و مادر و خویشاوندان و کلانسالان را در این ماه مبارک به جا آورند. همین طور در همه مسجدهای جامع حدودی شهر و جماعت‌های دهات نماز عید با اشتراک نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی شهر در سطح بلند برگزار گردیده نمازگزاران با دل و نیت پاک با امید شکوفایی و پیشرفت تاجیکستان و زندگی آسوده خلق دست دعا برداشتند. رئیس شهر پنجکن خالقزاده عبدالخالق با همراهی نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت و قسم سرحدبانی 0203 و قسم حربی 05170 شهر پنجکن تشریف آورده افسران و سربازان را با عید سعید فطر تبریک کردند. گزارش خبرنگاران ما در این باره. سنه 2 مای نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت جهانگیر سلیمزاده و رئیس شهر پنجکن عبدالخالق خالقزاده به قسم نظامی 0203 قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی و 05170 قشون‌های خوشگرد قواهای مسلح جمهوری تاجیکستان واقع در شهر پنجکن حاضر شده سربازان و افسران را بخشیده به عید سعید فطر تبریک و مبارکباد نمودند. به کل خدمتچیان حربی بردباری و موفقیت و خدمت صافدلانه و صداقتمندانه به نفع خلق و وطن تمنا کردند. ذکر گردید که اساسدار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و حکومت تاجیکستان همه امکانیت‌های موجوده را به خاطر فراهم آوردن شرایط مساعد و معاصر در قواهای مسلح روانه کرده عین زمان مشکلات مربوط به شرایط و تامینات مادی ساختارهای نظامی اساساً برطرف گردیده در دایره هدف‌های سازندگی و بنیادکاری ساختمان و از نوسازی اینفراساختور قسم‌های نظامی وسعت یافته ایستاده است. بعد از گشت نظامی رئیس شهر با سربازان صحبت نموده از شرایط بود و باش آنها پرسان شد. بار دیگر عید سعید فطر را به سربازان و افسران تبریک و شادباش گفته به اهل خانواده سلامتی، خوشحالی و خوشروزی، رزق و روزی فراوان و در حمایه مرز و بوم کشور بردباری آرزو نمود. یادرس می‌شویم که در این روز در همه قسم‌های حربی مستقر در شهر پنجکن دسترخوان عیدانه آراسته شد. تماشاگران عزیز برنامه را ادامه می‌دهیم. با مناسبت عید سعید فطر با اشتراک معاون رئیس شهر پنجکن نقیبی پروین انرژی عایله‌های کمیزوات مورد عیادت قرار گرفتند. در ماه شریف رمضان مسلمان کامل فروتنی و شکست نفسی را پیشه کرده کینه و غیبت را از خود دور می‌سازد و قلبش را به مکان مهر و محبت تبدیل داده بیشتر به عمل خیر و ثواب دست می‌زند.
ба наздикону пайвандон, ҳамсояҳову дармондагон ва ашхоси ниёзманд кӯмак расонидан, мушкили онҳоро осон кардан аз воҷиботи ин дин аст ки мардум чун ҳарвақта саховатмандӣ, накӯкорӣ, эҳтироми падару модар ва хешовандону калонсолонро дар ин моҳи муборак ба ҷо оваранд. роҳбарияти шаҳр арзишҳои бебаҳои инсонӣ аз қабили инсондӯстиву ватанпарварӣ, парҳезгориву ободкорӣ, раҳму шафқат, сарфакорӣ ва хайру саховат ки рукни барҷастаи таълимоти диниро ташкил медиҳад, чун ҳамешагӣ пешаи фаъолият қарор дода, дар арафаи таҷлили иди Саиди Фитр аёдати собиқадорони меҳнат, маъюбону ниёзмандон ва пиронсолону барҷомондагонро доир намуд. ҳамзамон як қатор бошандагони шаҳри Панҷакент аз ҷониби муовини раиси шаҳр Парвина Нақибӣ аёдат гардида ба ғамхорӣ фаро гирифта шуданд. санаи 3 апрели соли равон тибқи нақшачорабиниҳои мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент дар тамоми ташкилоту муассисаҳои шаҳрӣ шанбегии умуми шаҳрӣ гузаронида шуд. ба гузориши мо таваҷҷӯҳ намоед. дар асоси дастури супоришҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва тибқи нақшачорабиниҳои мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти Суғд, ҳамзамон тибқи нақшачорабиниҳои мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Панҷакент ҷиҳати сарсабзу хуррам гардонидани ҳар гӯшаи ватани азизамон, аз ҷумла шаҳри Панҷакент шанбегии умуми халқӣ гузаронида шуд, ки дар рафтекорҳои ободонию созандагӣ тамоми кормандони ташкилоту муассисаҳо ба ҳашар баромада гирду атрофи дарахтонро тоза намуданд. дар назди бинои кӯхи лоиқ, кормандони китобхонаи марказии шаҳр ба номи Убайд Раҷаб ва дигар кормандони ин корхона ба ҳашари умуми халқӣ баромадаву даста ҷамъона гирду атрофи биноро тозаву озода намуданд. иштирокчиён бо шукргузорӣ аз фазои сулҳу суботи кишвар даста ҷамъона иштирок карда, саҳми худро дар сарсабзу хуррамгардонии як гӯшаи диёр гузоштанд. сокинон, кормандони ташкилоту муассисаҳои марказии шаҳр якдилона бо мақсади ободу зебо гардонидани шаҳри Панҷакент ба шанбегии умуми шаҳрӣ баромаданд. шанбегии мазкур чӣ таври қайд намудем бо ташаббуси мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳр баргузор гардида, дар он омӯзгорон ва хонандагони муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 1, мураббиёни муассисаи таҳсилоти то мактабии рақами 3 ба номи Алла, мураббиёни муассисаи давлатии то мактабии рақами 7 ба номи Она Отабоева, ҳамзамон кормандони кӯхи фарҳанг, кормандони маркази саломатӣ низ дар ин ҳашари умуми халқӣ иштирок намуданд. дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 71 низ хонандагон ва омӯзгорон ба шанбегӣ баромадаву гирду атрофи муассисаи худро тозаву озода намуда, он ҳама алафҳои бегонаро тоза карданд. дар муассисаи таҳсилоти то мактабии рақами 2 ба номи Азамат бошад, мураббиёни ин боғча ба ҳашар баромадаву гирду атрофи муассисаро тозаву озода намуда, гулгашту хиёбонҳои онро пок намуданд. бахшида ба иди Саиди Фитр бошад, хонандагон ва омӯзгорони муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 15 ба ҳашар баромадаву бо тозакориҳои хеш ҳусни шаҳрро боз ҳам афзун карданд. من خواجه ملیو دانشجوی دیرکتر باید به تعلیم در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 15 میباشم. امروز خانوادگان مؤسسه ما برای تازه نمودن گرد و اطراف به شنبگی عمومی شهری برآمدند. ما خیلی شما دیدید در شنبگی تمام خانوادگان با موافقت اشتراک کرده گرد و اطراف مؤسسه را از کاغذپاره و دیگر پرتاق‌ها تازه نموده ایستادند. بنابراین ما کوشش می‌نماییم که هر هفته صحن مکتب گرد و اطراف مکتب خود را تازه نگاه داریم. دانشجویان و استادانی مؤسسه دولتی کالج طبی شهر نیز به حشر عمومی خلقی برآمده سهم در تازگی و آبادانی دیار گذاشته ایستاده بودند. من آموزگار کالج طبی شهر پنجکент بابا خانم پروینه میباشم. امروز ما تصمیم گرفتیم آموزگاران، دانشجویان، مدیرای کاتدرا، دکانات، جانشین ها تصمیم گرفتیم که با حشر عمومی خلقی برای شهر و دهاتمان را تازه و آباد گردانیم. از آن جمله سفید کردن درخت ها، تازه نمودن جایبارها، صنف خانه ها، همه جا را میخواهیم که تازه و آزاده گردانیم.
همچنین شنبگی عمومی شهری در باغ کمالی خوجندی بخشیده به عید سعید فطر و همزمان بخشیده به 9 می روز غلبه سلسله کارهای عظیم سازندگی وسعت تازه کسب کرده ایستاده است. در روزهای تجلیل این جشنهای باشکوه یکی از آیین مردم ما تازه و آزاده نگاه داشتن خانواده و مکان زیست می باشد. طبق نقشه کاری مقامات اجرایی و حاکمیت دولتی شهر در همکاری با مؤسسه تحصیلات میانه عمومی رقم 47 29 و 34 شهر به حشر عمومی خلق برآمده اطراف موضع باغ کمالی خوجندی را تازه و آزاده نمودند. باید قید نمود که باغ استراحتی و فرهنگی مذکور همچون یکی از تجلیلگاه اساسی برای عید 9 می می باشد و آن مکان سیر و سیاحت و موضع دیدنی برای ساکنان و مهمانان خارجی است. من اسلام آقا زبونیسا متخصص پیشبری شده ریش اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر می باشم. طبق برخه ارسال نموده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت و طبق نقشه تصدیق کرده مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن امروز شنبگی عمومی خلقی اعلام کرده شد. در شنبگی عمومی خلقی در نزد باغ کمالی خوجندی خوانندگان مؤسسه‌های تحصیلات میانه عمومی رقم 47 34 و 29 فعالانه اشتراک نموده ایستادند و با راهبری اتفاق کسبی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 47 آموزگاران مکتبی 29 و 34 شنبگی با خوانندگان اعلام کرده شد و شنبگی در باغ کمال خوجندی ادامه دارد. برای تازه نمودن گرد و اطراف باغ کمال خوجندی تازگی و آبادانی ادامه دارد. چطور آموزگاری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 34 میگوید آموزگاران و خوانندگان همه وقت برای پیشرفت و شکوفایی شهر پنجکن تلاش می نمایند و همین است که امروز یک دلانه به حشر عمومی خلق برآمدند. ما آموزگاری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 34 جرای و موضوع می‌باشد. ما امروز یک گروه خوانندگان و آموزگاران در این باغ استراحتگاه کمال خوجندی برای آباد و زیبا گردانیدن شهر ما سهم گذاشته ایستاده‌ایم. در شهر پنجکن چنین سلسله شنبگی‌ها هر هفته ادامه داشته کل مردم یا همجای با ماموریت شهر تلاش می‌ورزند تا شهر عزیز خود و شهر پنجکن را باز هم آباد و زیبا نموده بهر پیشوازگیری مهمانان چی خارجی و چی وطنی همه وقت آماده باشند. тамошобини раисҳо ба эълони шӯъбаи раисоти кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар шаҳри панҷакент таваҷҷӯҳ намоед. дар шаҳри панҷакент хатари зуҳуроти сел то охири ҳафта боқӣ мемонад. то охири ҳафта дар ноҳияҳои доманакӯҳ ва наздикӯҳии вилояти суғд эҳтимоли хатари баланди боридани борон, жола ва фаромадани сел боқӣ мемонад. дар ин бора аз агентии обу ҳавошиносии кишвар иттилоъ доданд. дар робита ба ин шӯъбаи раёсати кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи граждании назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар шаҳри панҷакент ба шаҳрвандони мамлакат ва ширкатҳои сайёҳӣ тавсия медиҳад ки дар ин рӯзҳо аз рафтан ба назди обанборҳо, хатсайрҳои сайёҳӣ ва сайругашт дар кӯҳҳо даст кашанд. ҳамчунин кумита аз аҳолӣ даъват намудааст ки то ҳадди имкон дар чунин рӯзҳои борониву хатаровар аз сафар аз тариқи роҳҳои кӯҳиву ағбаҳо рафтан ба ҷамъоварии гиёҳҳои дорувор, ғуничини ҳезум, ҷамъоварии занбӯруғ, моҳидорӣ ва шикор худдорӣ намоянд. ҳамчунин кумита ба аҳолӣ ёдовар мешавад ки ҷӯйборҳо селроҳаҳоро аз ҳар гуна хасу хошок пок кунанд то об маҷрои худро дигар карда вориди ҳавлиҳо нашавад. тамошобини азиз, дар ҳамин ҷо барномаи иттилоотии пайғом ба анҷом мерасад. то барномаҳои навбатӣ саломату сарбаланд бошед.